أعوذ بالله من الشيطان الرجيم. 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 بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. والليل إذا يغشى. والليل إذا يغشى. والليل إذا يغشى. والليل إذا يغشى. والنهار إذا تجلى. والنهار إذا تجلى. والنهار إذا تجلى. والنهار إذا تجلى. وما خلق الذكر والأنثى. وما خلق الذكر والأنثى. خلق قاف موटा. وما خلق الذكر. وما خلق الذكر خلق والأنثى. خلق الذكر. وما خلق الذكر خلق والأنثى. الذكر. خلق الذكر. وما خلق الذكر والأنثى. وما خلق الذكر والأنثى. وما خلق قاف الذكر موटा. وما خلق خلق وما जी. خلق الذكر والأنثى. وما خلق الذكر. وما خلق الذكر والأنثى. وما خلق الذكر والأنثى. وما خلق وما خلق موटा करे. وما خلق الذكر والأنثى. وما خلق الذكر والأنثى. وما خلق الذكر والأنثى. وما خلق الذكر والأنثى. وما خلق الذكر خلق والأنثى. قاफ मोटा करे. وما خلق الذكر والأنثى. ذكر را भी मोटा करे. وما خلق قد قاफ और रा दोनों मोटा करे. وما خلق الذكر जी والأنثى. क्या बात दोबारा पढ़े. وما خلق الذكر والأنثى. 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 बेटा आपकी والأنثى. आवाज आज बहुत खराब है. आपकी आवाज साफ नहीं आ रही. إن سعيكم لشتى.
आवाज नहीं आ रही आपकी। وما خلق الذكر والأنثى إن سعيكم لشتى. إن سعيكم إن سعيكم لشتى فأما من أعطى واتقى. فأما من أعطى واتقى أعطى واتقى. أعطى واتقى فأما من أعطى واتقى. فأما من أعطى واتقى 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 وصدق بالحسنى. وصدق بالحسنى فسنيسره لليسرى. فسنيسره لليسرى छोटा करे रा। फसनुयस्सिरु फसनुयस्सिरुहु लिलयुस्रा। فسنيسره فسنيسره لليسرى فسنيسره لليسرى. وس- وسنيسره فسنيسره फसनुयस्सिर मोटा करे। فسن فسنيسره لليسرى وأما من بخل واستغنى. وأما من بخل واستغنى وأما من بخل واستغنى. وأما من بخل واستغنى وأما من بخل واستغنى. وأما من بخل واستغنى وكذب بالحسنى. وكذب بالحسنى وكذب بالحسنى. وكذب بالحسنى فسنيسره للعسرى. فسنيسره للعسرى فسنيسر موटा करे فسنيسره للعسرى. فسنيسره للعسرى وما يغني عنه ماله إذا تردى. وما يغني عنه ماله إذا تردى وما يغني عنه ماله إذا تردى. وما يغني عنه ماله إذا تردى मत पूरा करें। وما يغني عنه ماله إذا تردى. وما يغني عنه ماله إذا تردى शुरू से पढ़िए दोबारा। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। بسم الله الرحمن الرحيم والليل إذا يغشى.
والليل إذا يغشى والنهار إذا تجلى والنهار إذا تجلى وما خلق الذكر والأنثى وما خلق الذكر والأنثى إن سعيكم لشتى إن سعيكم لشتى فأما من أعطى واتقى فأما من أعطى واتقى وصدق بالحسنى وصدق بالحسنى فسنيسره لليسرى فسنيسره لليسرى وأما من بخل واستغنى فأما من بخل واستغنى وكذب بالحسنى فكذب بالحسنى فسنيسره للعسرى فسنيسره للعسرى وما يغني عنه ماله إذا تردى وما يغني عنه ماله إذا تردى وما يغني عنه खींच के नहीं पढ़े وما يغني عنه ماله إذا تردى وما يغني عنه ماله إذا تردى एक अलिफ से ज्यादा ना खींचे वमा युगनी अन्हु गलत है वमा युगनी अन्हु मालुहु إذا تردى وما يغني عنه ماله बिल्कुल إذا नहीं تردى वमा وما युगनी अन्हु وما يغني عنه ماله إذا تردى وما يغني عنه ماله إذا تردى وما وما يغني عنه ماله يغني إذا عنه وما يغني عنه مال وما يغني عنه ماله إذا تردى ماله إذا تردى ما له إذا تردى ماله إذا تردى ماله إذا تردى